ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم برادران عزیز مروچگیں شب میں گشم واسطہ باعث مسرت اور باعث خوشی بہمی وجہ کہ ہر سال وقت کے دوازدہ ربیع الاول شب کے کہتے تو یک یاد تازہ بیتیں اور آ یاد ای تازہ بیتیں کہ ہما مقدس شپیں کہ ای شپے تو کا خدایا وتی برگزیدیں بندہ پاکیزیں بندہ نجات دہندے بنی نو انسان سید المرسلین خاتم النبیین امام الانبیاء احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم آرا دنیا اتحا دین داد اور ہمائیے مقدس قدمانی برکتیں کہ مرچی دنیا تو کا انسان خدا ہارا پجا کاری حلال و حرام را پجا کاری شر و گندگا را پجا کاری ہدایت و گمراہی را پجا کاری ای دراصل ہمائیے قدمانی برکتیں اور صدقیں مارا شمارا اگر مرچی ای توفیق رسگیں کہ ما شما کائیں اللہ بارگاہ سجدہ افسرائیر کنے نمازیں وانے اللہ اللہ کنے توبہ و زاری کنے کا
کم باز اگر ما شما دین نعمت توجہ کن گئے تو ای دراصل حضور اکرم صلی اللہ علیہ وسلم برکتیں کہ ہماری وجہ چ مارا شمارا خدا کشک معلوم بھی تھا. اور حضور پیدائش سرا خوشی کنک ای ہم یک مزنے سعادت اجر ثواب داری. غالباً شما فراموش نبے اور شما دیما متعدد مرتبہ ای بیان بیتا کہ وقتی کے حضور انور صلی اللہ علیہ وسلم کے پیدا بھی اور مولدہ ابو لہب مولدہ شو ابو لہب آرا حال دا خوشخبری سنائیں کہ اے ابو لہب مبارک بی بی تئی مرحوم برات عبداللہ لوگا محمد پیدا بیتا صلی اللہ تعالی علیہ وسلم. اور ای دنیا دستورے کے مردمانہ وقتے کے کسی خوشی حالے کے دنتے تو مردم آئیے دپارہ شرکن کنتے آئیے را انعام دنتے کہ تو منہ وشی حالے داتا بیا من ترا ای حلوہ دیا یا من ترا را انعام دیا تی دپارہ شرکن کنا کہ تو وشی حالے منہ داتا. تو آوادی ابو لہبا گو کہ اے منی مولد تو منہ مرچی مزنے خوشخبری عشق نائن تم من بے حد خوش منی گورا ادا ہنی ہچ موجود نہیں کہ من ترارا بدیاں چھے چپیمتی دبا شرکن بکنا چھے انعام ترارا بدیاں ہچ سائی ساتا منی گورا ہچ موجود نہیں برو اے مولد ممبا محمد پیدائش خوشیا مرچی تی جن دارا چوتی غلامیا چی آزاد کتا. زیزان محترم اگرچہ ابو لہبہ پیدائش حضور اکرم صلی اللہ علیہ وسلم وقتا مولد وتی آزاد کو وتی خوشی آچی اور وتی سرور آچی لیکن رندہ کے حضور علیہ الصلوۃ والسلام 40 سال عمرہ رسگا رند کے خدا یا نبی بنائیں تو اور نبوت اعلان کتے تو مزنی دشمن حضور ابو لہب آخر دم تک رسول اللہ دشمن بھی حتیٰ کہ اللہ تبارک و تعالی آئیے مذمتہ اور آئیے بدیع ذکر کے اسلی قرآن تو کا سورہ لہب تو کا بیان کتا اور مرت ہم کفر سرا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے نیتے کہ ابو لہب کے اسلی موت آچی رن اللہ تبارک و تعالی آئیہ رب عذاب جہنم تو کا مبتلا کتا ہفتگی تو کا ہفت روچا شش روچا ابو جہ ابو لہب کے استے سچ گئے عذاب تو کے ہفتمی روچ کے دوشنبے روچی تو دوشنبے روچا اللہ تبارک و تعالی حکم دنتے کہ دوشنبے روچا عذاب موقوف ہی ہم یکی روچا ایچا عذاب آچی چٹتا دوشنبے روچ کے ختم بیتے پدہ ای ششے روچا نی تو کا عذاب. تو حضور آرہ جستش کو کہ واجہ پرچی ڈولا تو حضرت فرمان کو وجہ اسلائشی کہ دوشنبے روچ ہما روچے کہ من محمد پیدا بھی تو اور ابو لہبا منی پیدائش خوشیا یک مولد آزاد کو تبیتا تو خداوند ذوالجلال فرمان کنتے ہیں کہ منارا حیا بیتے کہ من ابو لہبارا دوشنبے روچا سزا بدیاں عذاب بدیاں حالانکہ آئیا منی حبیب پیدائشا خوشی منائیں تا مولد آزاد ہوتے. تو عزیز محترم اگر ماں و شما ہم اظہار خوشی بکنے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش سرا تو چھی عجب کے پروردگار ذوالجلال وقتی کہ ابو لہب بھی یک روچی عذاب آرہ موقوف کن گئے حالانکہ کافری بیتا ما شما الحمدللہ مومنے چھی عجب ہے کہ پروردگار ہمیں یکی نیکی میں گشو میں پسند بھی اور قیامت روچہ پروردگار ہمیں یکی نیکی میں نجات ذریعہ بھی کر دے.
خدا رحمت کی اسی یک بہانے ہی لوٹی. ما شما اللہ رحمت آنا اللہ مغفرت و بخشش آنا پر قیمت خرید کت نہ کنی. لیکن ہاں البتہ خدا رحمت ایک بہانہ ہی لوٹی اور ممکن ہے کہ ہمیں یقین چیز بہانہ بھی میں مغفرت واسطہ میں بخشش واسطہ. سبحان اللہ عزیزان محترم ماوتی قسمت سر ناز بکنے کے پروردگار ذوالجلال ہمارا چشی نبی نصیب کو. حضور علیہ السلام و السلام مقام سک بلندے. حقیقت شیں کہ مردم وطی ورا لوگ تو کا یک چیزی ہستی قیمتی چیزی ہستی تو مردم آئیے قدرہ را نظام مردم آئیے قدرہ را نظام اور دیگرے معمولی چیزانی سر مردم نظر رو کپی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدرہ منو تو نظان گئے. حقیقتہ گندے اللہ تبارک و تعالی مائگش میں دلانی چم مگر روشن بکتے نتا تو معشوم دستگت کے رسول اللہ شان کنچو بلند. ایک واقعہ یادت منارا بنی اسرائیل قوم ہے. بنی اسرائیل زمانہ کا ایک فاسقی اور فاجری ظالمی شخصی موجودہ سختی اور گنہگاری مردمیت کے تمامی میتگ مردم تمامی ہمسائے چرشی آچی بیزار. یعنی تو اندازہ بکائشی خرابی یہ حد تک رستگا کہ انسان ہر ڈولی وتی دشمنی بی بی آئیے موتے کدی تمنا نہ کام. لیکن اے فاسق و فاجر یک ہنچے مردودیت کہ تمامی میتگے مردم تمامی قوم مردم شپروچ ہمیں دعا لوٹ گائے تھا کہ کدی یہ کمبخت بیمیری کی معاشی اذیت آچی بچٹی. آخر کاری مو ایشا حال آگت کہ ای مرتا میں دعا قبول بیتا ایشا خوشی اور نیشیے جنازے چسکنو کسی نے غسل دیو کسی نے کل کنو کسی نے ندیتے کہ ای میت اگر ادا پشت کپی تو سڑی تو ترقی تو بو کنتے نزرت یک سادی معیشی پادا بستش جو مثل ڈونڈی مرداری اے گا کشان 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 ہما جا گیا کہ میتگے کچرے دوڑ دیا کہ بنگی کا آیا رندا چستش کنا ہما کچرا خانے دوڑ دارش. اور ادا حضرت موسیٰ علی نبینا علیہ السلام و السلام نشتگت انا گہا جبریل امین نازل بھی اور جبریل امین عرض کرنے گا لگی یا موسیٰ ان اللہ یقرئک السلام. اے حضرت موسیٰ اللہ تبارک و تعالی ترار سلام کتا اور بعد سلام فرمان گتگے کہ اے حضرت موسیٰ مرچی دنیا ہے تو کا منی یک دوست یا دنیا یلا داتا ہے حضرت موسیٰ اور آئیے دشمنا آئیے قدر آرا نزانتا آئی آرا شستگشنا آئی آرا غسلش نہ داتا آئی آرا کفنش نہ کتا آئی آرا قبرش نہ کتا برتا غلازتانی تو کا دورش داتا. اے موسیٰ تو برو اودا احترام گوما منی بندیا رزیر بیار وتی دستانی گوما غسلی بدے کفن انتظام بکام اور نماز واسطہ اعلان بکام کہ ہر بنی اسرائیلی ایک ایشی نماز جنازے شریک بھی تھی اللہ درستانی گناہ معاف کنتے. حضرت موسیٰ علیہ السلام حیران دی کہ کہے مرتا خدا ہے کجاں دوست مرتا اور پدا مردما ای ڈول کتا کہ برتا کچرا خانے دور داتا پاد کہت جب دو مردم زیری کچرا خانے رو دے ایشار گندی دے گندی او ای و ہما مردم ایشی تو کا و شرری و اچھنی. حیران بھی کہ خدا اچھے راز
خاموش بھی دیکھے جس پرسی نہ کو میتا رزرت آرتے غسل دا کفن دا تیارے کو اعلان کتے کہ فلانی ہے جنازہ فلان جا گیا نماز جنازہ وانک بیتے ہر مردمی کی یہ جنازہ تو کا شریک بیتے خدا آئیے گناہ نہ معاف کر دے مردم دروات کا جنازہ شریک بیتا کہ نبی اعلان ہے جنازہ چے کہ فارغ بیتا موسیٰ علیہ السلام کے دفن کنائیں نی خلوت تو کا تنہائی تو کا حضرت موسیٰ علیہ السلام مناجات کو اے پروردگار ذوالجلال موتی حکم تعمیل کو معارت ما شوشت ما نماز جنازہ دات ما کل کو عزت و احترام بھی لیکن اے پروردگار ذوالجلال ایو فاسقی بیتا ایو فاجری بیتا ایو بد کرداری بیتا ایو بد عملی بیتا مردم آزاری بیتا دنیا چرشیا چی بیزار بیتا اور تو فرمان کنے کہ ای منی یک دوستی اور شیارہ چو عزت بدے چو احترام بکنے اے اللہ منی عقل کسنے حیرانے مسلح رتو منی دیما اے اللہ ظاہر و باہر بکا پروردگار ذوالجلال فرمان کو کہ اے حضرت موسیٰ ہم چونکہ گندے شما اشیارہ گنہگار سمجھتا اور دنیا مردما اشیارہ گنہگار سمجھتا ای و اشی ظاہری اے بیتگا شما چارتگا اگر تو بگو کہ صد ہمیں چود کی گناہ ہی بیتا ہم بیتا من نوش ہم گنہگار نبیتا لیکن اشیا یک کار ہنچی کتا کہ منا سک دوست بیتا حضرت موسیٰ علیہ السلام عرض کو پروردگار چی کتا اشیا گوشی یک روچ اشیا کتاب تورات پچھ کو تلاوت کا نگا لگ گئی وانان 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 وقتے کہ ہما جاگا رسے کہ آئیے تو کا منی نبی محمد الرسول اللہ صفت و ثنا بیان بہ گئے ادا کے وقتی رسے تو حضور نام حضور صفت حضور ثنا وقتی کہ تورات تو کا وان گا لگ گئے اشیا گشے زانا منی حبیب گوما مزنی عشق و محبت ہی پیدا بھی ہم اساتا ہم تاکار چس کتے بوسا داتے چمانی پشتا داشتے دل سرا ایر کتے اور منی حبیب احترام اور عزت پورا بجار تو منارا شرم و حیا بھی منے پروردگارا کہ منی حبیبا را یکی کیوں دوست بداری تھی اور من آیا را چو ذلیل بکنا رحمت حق بہانہ میں جو ید رحمت حق بہانہ میں جو ید رحمت حق بہانہ میں جو ید خدا رحمت چت تو قیمت نہ لوٹی بزرگ تو کجا خدا رحمت اپ قیمت گفت کنے ہاں البتہ خدا رحمت اس تو یک بہانہ ہی لوٹی بلکہ کجام نہ یک کجام تی فیل خدا پسند بھی ہم چونکہ یہ شخص ہم یکی فیل اللہ ان چو پسند بھی کہ آیارہ وہ تھی اولیاء لسٹ تو کا یہ نام نوشتک نائیں تو وقتی یک اسرائیلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نامارا بک کتاب تورات تو قوانی تو آیا رہا انچو عزت دن تو انچو ادب کن تھی بمائی صدقے آچی نجات بھی آئیے اگر ماں و شما کے حضور امتیں اگر حضور ادب اور احترام بکنے حضور صفت و ثنا بکنے حضور علیہ الصلوۃ والسلام پیدائش سر خوشی بکنے تو آیا اللہ تبارک و تعالی میں گشم گناہ معاف نہ کن تھی یقیناً معاف کن وان اکبر با آواز بلند درود شریف اللهم صل علی سیدنا مولانا محمد و علی آل سیدنا مولانا محمد و بارک وسلم عزیز محترم اکبر یک مسلمانیا گو یک نصاری گوما اڑت مسلمانی گو یک نصاری گوما اڑت نصارے اگو کہ منی دین مضبوط مسلمان اگو کہ منی دین مضبوط عیسائی اگو کہ منی مذہب سچا محمدی اگو کہ منی مذہب سچا آئیا دلیل دات اشیا دلیل دات آئیا دلیل دات اشیا دلیل دات اگرچہ مسلمان دلیل مضبوط تھا لیکن آیا کہ منگی نیا آچو قبول کر اور یہ قبر شمارا منگوشاں
کہ ای میگوش میں بر صغیر تو کا یعنی ہندوستان و پاکستان تو کا ابتدائے دور انگریزے گا ہما وقتانی تو کا ہم مزنے مزنے پادری اور مزنے مزنے گویا عیسائی اتکگن مسلمانانی دینا چی برگشتہ کرنے کے واسطہ بعض کوشش کتا لیکن ہن چونکہ لکل فرعون موسیٰ ہر فرعون یہ واسطہ موسیٰ موجود ہیں ہمیں پیما اللہ تبارک و تعالیٰ ہر یک چشین جابری یہ واسطہ اور چشین گمراہ کنوں کی یہ واسطہ اللہ تبارک و تعالیٰ صالحی اور نیکی بندہ وطی موجود کتے ہیں چنانچہ شہر دہلی تہا یک مزنے مکی ہست تمامی پادریانی اشیا ہمیں فیصلہ کتگت کے ماں دہلی یک مزنے حصے مسلمانانی مرتد بنائیں گا مزنے کوشش کتے مزنے جد و جہد کتے مزنے دلیل بازی کتے لیکن کامیاب نبی پرچی اینی حیرانت کے ماں پرچے کامیاب نبی حالانکہ ماں کوشش بھی کرنے گئے محنت بھی کرنے گئے مسلمانانا وطی نیمگا آرگے کوشش کرنے گئے دلیل دے گئے سمجھائے نہ گئے ادا منت ہم لیکن میں راہا کسنے پرچی ایشا وقتی جستجو کو سبب جیے تو ایشا سبب معلوم بھی کہ اور بیچارہ گا میں خوش میں محنت بیکار داں کی شاہ عبدالعزیز محدث دہلوی زندگی دہلی تو کا ماں اور شمے ڈال نہ بگ گا پرچے کہ ای درست ہمائیے مجلس رون جمعہ خطبہ گوشداروک مجلس نندوک اور چیزی شبہ اشانی دل تو کا پیدا بیتے شاہ صاحبش دور کنتے اشانی ایمان مضبوطن ماں اشانہ لیٹن نکنے نی اگر ماں لوٹے کہ مسلمانانا وطی نیمہ کا بچکے گورا بیا برے عبدالشاہ عبدالعزیز آرہ یبرے مجمع تو کا شکست آکے شکست وارتے نی مردم چرائیہ بدزن بہنتے میں نیمہ کا لیٹا چنانچہ پادریاں فیصلہ کو کہ ماں دروہور میں ماں پادری اور رہیں کہ شاہ عبدالعزیز جامع مسجد دہلیہ ہر جمعہ روچہ کہتے ہیں واز کنتے تقریر کنتے نماز وانی نی خطبہ وانی تو ماں حمودہ رہیں شیار مجمع تو کا ہنچی یک پیچی دیں سوالی جست کنی نی کہ آج تاکہ جواب دات مکہ اور مسلمان چرائیا چی بدزن بے بنتی نی گڑا میں دروازک پچمی حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی معمولی مردمی نبی تھا فقط عالم نبی تھا فقط عالم زادہ نبی تھا بلکہ اللہ تبارک و تعالیٰ آئیے دلے چم ہم پچکو تگا یک ولی بھی تھا بزرگی بھی تھا آئیے حالتی بھی تھا کہ آئیے ہمیشہ وقتی کے لوگ آچی درد کا اور جامع مسجدہ نماز وانی نگا کے شتا تو آئیہ وطی پاگارا زرتا چمانی سرا ایر کتا ہمین چکا چم ظاہر بھی تگا کہ قدے ہما کشکا وطی دیمے گا بگن تو زانے دنیا مردم ہمی حبر آ رہا ہم ایشا ایک مزنے زبردستی اعتراض چست کو شاہ عبدالعزیز سرا ہمیں مسلمان ہیں نادانا پرچے کہ عالم اور صوفی اور درویش کے استان یہ ہما اس پیتیں گدا ایشا اگر داغ پرنے ہم زور داغش پر کنا پولنگش کنا تو ہر جا گیا مجمع تو کا پروپیگنڈا بھی چی کہ ایشا مغروری عالمی یہ مغروری عالمی راہ راہ پاگی مچمانی سرائی رہے مزنے مغرور یہ بیچارہ کی شاگرد کے استے شاہ عبدالعزیز دے عشق ننتے خاموشا حیران اچھی بوشا نی دنیا مردمانی عادت چیئے کہ تو اگر زید مخالفت حبر بکنے ایک مجمعی تو کا زید واسطہ بکر واسطہ امر واسطہ حبر بکنے تو اگر دہ مردم مخالفت کا گڑا دو سہ مردم ہنچیں در کہتے ہیں کہ آگوشی کے نا بابا چو نہیں شما غلط گوشگا یہ مردم شرریں لیکن اے خدا بزان چے ذہنیت مسلمانانی کے وقتے کی یک عالمی خلاف وقتے کے بیان شروع بینتے مجمعیتوں کا تو درست یک زبان بینتے ہبر کننتے اور یک کی ہم تردید نکا نوشی کے چشنے خدا بزان چونی فضائے اور میں گوش میں فضا انگا گند تیرے میں گوش میں ماحول انگا گند تیرے کہ میں گوش میں مجمعیتوں کا اگر یک عالمی خلاف دو ہبر شروع بھی تو درست پر رچان گوشان کہ ہو ہنچوشی ہو ہنچوشی ہو ہنچوشی ہو ہنچوشی
تو شاہ عبدالعزیز محدث دہلوی رحمۃ اللہ تعالی متعلقہ ہمیں گپ کی شروع بھی کہ یہ مغروری مردمی راہ رو بچا پاگ کجا ارکتا تو مردم کشا ہا درست ہور بیتا نا اوشا بابا ضرور یک عذرے ہستین تھے یک ضرور عبرے ہستین آو اچھی مغرور مردمی نے آئیے کا گفتگو آئیے نندگو آئیے پادائے گا تو کا غرور نام نہیں لیکن نا تو آخر بیچار گی شاگردانی دل کے ہستے پدر دی تو یک روچی ہمیں جمعہ نماز رہو گایا تھا تو یہ ہمیں راہا ہمیں دکاندار ہوئی مردم در کشک آیا تھا کہ ہمیشہ مغرور رہو گئے تو یہ شاگرد دل نہ سکے شگو واجہ گوشا گشتے کے واجہ یہ حبرانہ تو نشکنے مردمانی کی چیئے گشک آیا مجھے بلے درستہ نہ عشق نہ گائے درستہ نہ عشق نہ گائے مجھے واجہ بڑا نہیں کہ عشق نہ گائے بڑا شاباشی تھی جگر ماں وہ برداشت کت نہ کنے تو ہنگا برداشت کنے بڑا پرچی یہ پاگ تھی یہ دائرے بائدے یہ پاگا روتی گا چس تھی دکھا تو شاہ عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ بغیر بجائے جواب دے گا کہ جواب ہی من بدیاں ہمیں پاگا تو شاہ عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ بغیر بجائے جواب دے گا کہ جواب ہی من بدیاں ہمیں پاگا را چست کو کہ اسی وطی ہمیں شاگرد سرائیر کو وطی ہمیں شاگرد سرائیر ای پاگ نورانی پاگ نور والے پاگ با برکتیں پاگ وقتے کے شاگرد سرا کی ایر بھی تو ای شاگرد دلے چم روشن بیتا دلے چم روشن بیتا نی ایک نظر شانک دن چاری تے بازارا اور گٹی آمدہ کے رو گئیں ای گندی تین تمامی بازار تمامی گٹی تمامی دکان بہا کنوک خرید کنوک کی تمام مردم مرچی کے استا یہ درست شچارے کہ مردم نام و نو نشان نہیں سی یہ ہر چی کی بازارتوں کا چکر رگایا درو لاتی بولڑیاں لاتی سور ہاں انسان نام کیا استی یہ رنگ صورت نام انسان نہیں کالب نام انسان نہیں انسان ہما انسانی اخلاقانی نام ہے مردمیتو کا انسانیت مبی انسانی اخلاق مبی کالب بلی انسانی آہیا را پوشتا تو بزان چونکہ گندے یک مردمی شیر یہ پوست خالی کی پوستی بھی دی ہما شیر پوستا یک کی گورا بکن چار دستو پاد برو تو پچا شیر پوست سے گورا کنگا یک مردمی شیر نبی اگر دیمی نیم اگر تو پنگ تج تج کی بیوہ ہم ساتھا گویا کہ پوستا رکشی تو تچی شیر ہی نہیں نا تو شیر پوست سے گورا کرنے گا مردم شیر نبی تو مردمی قالب و مردمی پوست سے بزن تو گورا کتا کرتے ہی تو کا مردمیت اور انسانیت جوہر موجود مبی تو تی مانا ہو جناورانی مانا ہو دلوتانی مانا تو مولانا یا گویا شاہ عبدالعزیزہ پلا جلدی پاگ وطی چس کو وطی سرا کو اور دی شاگردارہ گشتے کہ دراصل منا را ای واسطہ میں پاگا را چمانی سرا کنا کہ من انسان آرا با ای شکل و ای صورتا من چارت نہ کنا من دل نہ سگی کہ میں انسان آنا با سور شکلا بگندا اور میں شانا بگویا کہ بولڑی شکلا بگندا میں حیوانانی شکلا بگندا لہذا موتی پیشانی آ رہا پاگ ایر کتا تاکہ میں مردم یکی مگندا کلائی وطی کش کارا بگندا ہو تھا رمتی تبیر سینا کش کارا خالی تو حقیقت شیع عزیزان محترم تو شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ معمولی مردم نبی تا اہل دل مسجد تات کا یہ چیز جستو کم بارے گوشی منترارا جست کنا شاہ صاحب منارا جواب دے دے کہ شمے اسلام عقیدے مطابق حضرت عیسیٰ علیہ السلام ہنی کو جائیں تو شاہ صاحب جواب داد کہ میں اسلامی عقیدے مطابق قرآنی عقیدے مطابق حضرت عیسیٰ علیہ السلام زندگی اور آسمان دومی آسمان موجود گوشی شرے شمے عقیدے مطابق شمے نبی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آہنی کو جائیں تو شاہ صاحبہ جواب داد کہ میں محبوب رسول علیہ السلام و تسلیم مرچیں وقتا اللہ تبارک و تعالی آیار سبز گمبد سائے کے چیرا آرام اور راحت تو کا واپن لگ گئے کندگا لگ گئے کندگا اور گشتے کہ شاہ صاحب
نشما وطنی فیصلہ بکی دینا کہ درجہ کئی مسترے نشما وط فیصلہ بکنے کہ درجہ کئی مسترے شما بچارے دنیا ہے دستور ہمیشہ کہ مسمن اردے مردمے کے جلسے تو کا یار پالانی سر بنا نہ دینا اپو پتا مستری ڈلگی مردمے کے آئی ار بینچانی سر نہ دینا انگا ڈلکتری مردمے کے آئی ار بسترا کرسی سر نہ دینا انگا ڈلکتری مردمے کے آئی ار اسٹیج سر نہ دینا انگا ڈلکتری مردمے کہتی تو آئی ار جلسے صدر کنا بستر نہ دینا دی تو ہر چیز جہلے درجے جہلے ہر چیز برزے درجے برزے ہر چیز جہلے درجے جہلے ہر چیز برزے درجے برزے تو حضرت عیسیٰ برز اور شمع نبی محمد رسول اللہ کے ہستے زمین آرام فرمائے نہ گئے تو آ برز ایجاز درجہ کے ہستے عیسیٰ علیہ السلام بلندی شما چون دعویٰ کرنے کہ محمد درستانی سردار ہے سبحان اللہ اگر خالی ملائی بی بی تین تھی شاہ عبدالعزیز اگر خالی عالمی بی بی تین تھی جواب دات نہ کتلا جواب دات نہ کتلا لیکن عالم بہ گئے گوما گوما روحانی قوت بھی مالکت اہل دلیت ہم اہل اللہ اور اہل اللہ دل چم پروردگارہ روشن کتبا چنانچہ حضرت شاہ صاحب جواب داد خود ہمیں وتی ہمیں واقعہ رہا خود ذکر کرنے گئے گوشی کسی بے گفت کے عیساز مصطفیٰ آلاس کسی بے گفت کے عیساز مصطفیٰ آلاس کہ این بزیر زمین دفن و آب اوج سماس کہ این بزیر زمین دفن آب اوج سماس اسی ایک پادریہ منا رہا گو کہ درجہ عیسیٰ علیہ السلام ہے تیرہ آرام کن گئے اور حضرت عیسیٰ علیہ السلام دومی آسمانہ گویا کے نشتہ جلوہ فگنی مشیم نے عبدالعزیز چیزہ جواب دا بے گفت مشک نہیں حجت قوی باشات بے گفت مشک نہیں حجت قوی باشات او باب بر سر آب و گوہر درے دریا او باب بر سر آب و گوہر درے دریا اسی مایر جواب دا کہ یہ تھی قانون غلط ہے یہ قانون کے تو بستا کہ ہر چیز کے برزے بجا درجے بھی برزے اور ہر چیز کے جاہلے بجا درجے بھی جاہلے یہ قانون تھی غلط ہے پرچی کہ ہنچے جاہلے ہست کہ درجہ آیانی چا برزی ناچی بھی بستری چنانچہ گشما یار مثال دا منگو بیچار ای بلاہیں دریائے دریائے سربرا گج گج درو سربرا اور پلک کی چست بینتی چست بین ٹوپنتی درو سربرا گج درو سربرا ہے لیکن موتی گجے دریائے جہلان کی ہے موتی برزا نہیں موتی دریائے جوہلان کی تو موتی بلی جالے بلے گجا چے درجے سکھ بلندے حضرت عیسیٰ علیہ السلام بلی ما آسمان نشتہ محمد بلی ما مدینے آرام کرنے گے لیکن آئیے مقام و آئیے درجہ چے عرشا چے بلندے ہما زمین خاک کے عدا رسول اللہ آرام کرنے گے ہما خاک کے رسول اللہ جسم مبارک آرہ لگ گتگا ہما جسم اقدس گومہ متصلا رسول آرہ بلوہ ہما خاکانی درجہ بھی عرش برین آچی بالا کرے عزیزان محترم بچاری خدای بندہانی دل چی قدر روشنی بچار چی نمونہ سر پروردگار شان جواب الہام کنتی ہی جواب دی تو ای پادری بالکل ذلیل گی شرمندہ بھی شتا اور مسلمانہ نے چہرہ روشن دگی بری اے پادریاں گو کہ نہ نی برے لوگا اشیارہ ملاقات کنے دگی چاچا مچاچا ہی جست کنے نہیں بلکہ پستی چنانچہ دگی بری پدا وطی طولی تیار اس کو شتا ہوں حضرت لوگا شتا شاہ صاحب لوگا شتا
مجھے شاہ صاحب نہیں، وہ شاہ صاحب ہے لوگ، ابھی تو زانے شاہ صاحب لوگ ہیں، مرید و طالب علم و شاگرد و پر مجمع، یہ شاہ صاحب مرچی مایا خبر جست کرنی تارا مسئلہ جست کرنی اسی بلے جست بھی کہا گشی واجا ایک مسافر جنگل رو گایا، مسافر جنگل رو گایا، مسافرہ وتی راہ گار کو سرگردانے تری تری راہ در نگی جی دگندی دور آ درچ کے چیرہ دو مرد یکی وقتا یکی نشتا شت نیوشو واجا منترا را جست کنا کی یہ بیچارہ گا وہ رو گی دیما منزلہ وتی رس گی نی یکی واد یکی آگئی نشتا نی ایک کیارا جست بکا کشکے ہمیں کہ آگئے نشتہ اشیار جست بکا کہ راہ کجی میں پلا ملکہ میتے گا منہ روگی منہ راہ سوچ دے منہ راہ گار کو دا یا ہما وقت کی مردوں میں انتظار بکا کہ وہ آبا چپا دے بچار چونے نمونے یہ جست کنے گے ہر کسی بیتی نیتے تو بیتی نیتے من بیتی نیتے زنڈے عالمی بیتی نیتے ہمیں جواب دا تھا کہ مگوشی بابا تا ہی مساق سا یہ نشتہ اشیار جست بکا آبا نے کدی پا دے کہ وہ آبا چی جستی کا درال دا لیکن عشاء عبدالعزیز کہ ایشان ایڈ والے بندے یعنی متعلق اللہ حبیب فرمائنی اتقو من فراست المؤمن فإنه ينظر بنور اللہ حضور انور صلی اللہ علیہ وسلم ارشاد ہے کہ آ کے خدا نے کی بندیاں آیا نی نگاہ چی بتر سے آیا نی نگاہ چی آیا نی زیر کیا چی آیا نی فراستا چی بطر سے کی ظاہری چمانی گوما نچارن تھے یا اللہ نور گوما چارن تھے اتقو من فراست المؤمن فإنه ينظر بنور اللہ تو حضرت شاہ صاحب اچھے گو گشی ہمیں مرد کے گندے نشتا اشیا جست مکاں انتظار ہمائیے بکا کہ وقتا تو حضرت وتی شاگرد وتی مردم تو حیران بیتا کہ واجہ چیا چشکو پادری آنگو واجہ نہیں آباریں کدی پاد کے یہ نشتگی نہ پرچی جست مکاں پادری آنگو کہ نشتگی نہ پرچی جست مکاں مجھے بزدگ ترہ معلوم نے اے مرد کے نشتہ اسی وط وطی رادار کو تا اے نشتہ کے وقت کے کدی پاد کے موتی کس کا جست کنا اے وہ وط وطی راہ گار کو تا وطی راہ جستا نشتہ نہیں یہ کہ اسی چی جست کان ایوی دن انڈیا ہماری آرہ جست بکا کہ ہماری واسطہ ہی ہم پیسرا چی نشتہ نی آز دلیل بیتا کہ برابر شاہ صاحبہ میں مقصد سمجھتا پادت شتا تو مسلمان آگو واجہ ای چونی پیچتا بھی شما چونی نمو زبانی اگا پجنے کے ماں سرپد نہ بھی تو شاہ صاحب آگو کہ ای دراصل چالا کا سک پادری پادریاں ہوتا جامع مسجد شکست وارت گا نہیں ہوتی بیرے گرے گا ادارت کے گا آیا نی مقصد عشق کہ یک مرد مردمی گار جنگل آئیشی مانا ہمشے کہ یک مردمی دنیا ہے تو کا سرگردان نظام بارے کہ ہدایت کش کو جانے صراط مستقیم کو جانے من کو جان کش کا بگرا کہ منا بارت با پروردگار بے رسیم نی آگوشی کہ یہ دو مردم آئی اڈک دنتے یکی آگئیں یکی وابی کیارا جست بکا تو اسی مقصد اسے کہ ای ودی دنیا ہے تو کا یکی حضرت عیسیٰ ہے کہ آ زندگی و نشتہ یکی رسول اللہ ہے کہ آواب ان تو آرام کن گئے نی اے مردم کہ لوٹی کہ من خدا تک برسا تو کیارا ہدایت کش کا جست بکا آگاہی نا یعنی عیسیٰ ہا جست بکا کہ محمد آرہ جست بکا بچار کجا ایشانی عقل شتا چھو دور شتا ایشانی خیال کجا نہیں پتا شتا اور ایشا شاہ عبدالعزیز نظر بیتا کہ ایشانہ پت جا رہتے تو گوشی من ایشانہ جواب دا کہ وقت یہ نہ جست بکا یعنی محمد آرہ جست بکا پرچے کہ ای کہ حضرت عیسیٰ کے نشتہ ای وقت ہمیں انتظار نشتہ کہ قدی بی بی کہ امام مہدی ظاہر بی بی اور من ایر بکا جالا اور محمد قرآن سرامل بکنا
ہاں تو وقت کے جناب رسول اللہ قرآن اس طرح عمل کرنے کے واسطہ، امام مہدی پشتہ نماز وانے کے واسطہ، وقت انجیل ختم کرنے کے واسطہ، اور قرآن امام بنائنے کے واسطہ، رسول گویا کے تابع داری واسطہ کہتے ہیں. ہاں تو عزیز محترم، یقیناً ہمیشہ و ہر وقت اور ہر زمانے تو کا ہر ڈولے مردم پیدا بیتا، لیکن اللہ تبارک و تعالی آئینی مقابلے واسطہ بھی وتی برگزیدے بندہ پیدا کتگا کہ لکل فرعون موسیٰ. تو حبر دراصل چودہ چی جس بھی تگا کہ من عرض کو شمع خدمتا کہ یک محمدی گو یک نصارے گو ما عام مردمے تا اشانی بات عیسائیہ گو کہ میں دین برحق کے، اور محمدی اور مسلمانہ گو کہ منی نبی یہ دین برحق کے. دلیل تو کا کس غالب نبی، تو جوش تو کا اتکا اشانگو کہ بیا بابا آسے روک کنے من تو ہر دو وتی دستانہ آسے تو کا مام بکنے، ہر چیئے دست سوت آئیے دین غلط، اور ہر چیئے دست نہ سوت آئیے دین کے اسے حق کے. شر مردم جمع بیتا مچ بیتا آس روک کنک بھی نی ادا نی سوال اشے کہ پیسرا کے وتی دستا مام بکم، پیسرا نسارا وتی دستا مام بکا آسے تو کا کہ مسلمان وتی دستا را مام بکا. مسلمان ندی کہ اگر پیسرا مو وتی دست ماں کو تو منی دست اگر و نسوچی انشاءاللہ نسوچی نی آبوشی مم مان نکنا نی گوڑا گوڑا وکار رولیں منی وہ انشاءاللہ دست نسوچی پرچہ کے منارا یقین ہے کہ چیزی منگوشا حق کے یقیناً یک مردمی اگل دے اعتقاد درست بھی یقین آئیے محکم بھی بیتے تو انشاءاللہ آئیر اللہ تعالیٰ کدی رسوانا کم یقین پختہ بھی گو پروردگارے گو ما اللہ آئیر کدی شرمندہ نہ کم. یقین اگر کمزور بھی گو رکار خراب بھی ہم چونکہ ہم لطیفہ شمائش کو تھا کہ یک مولوی بیچارہ مولوی نا ملاؤں کی بیچارہ دو کتابیں ونتگت اور ترے تو ہر جا گیا مردمان آواز و نصیحتی کو کہ نیکی بکنے خیر خیرات بکنے گناہاں چی پریز بکنے اللہ گو محبت و دل تو کا پیدا بکنے ہنچو یک بری واز آیا تو یک بزاں جٹے جنگلی مردمی بھی ہم آواز تو کا نشتگت ایو دی مولی ساتھ جوش تو کا آتکگت خدا عظمتہ را بیان کنگایا بسم اللہ تعریفہ بیان کنگایا کہ بسم اللہ تو کا مزنے برکتی استے مزنے کرامتی استے ہمیں بسم اللہ الرحمن الرحیم خالد ابن ولید نوشتہ کتا وطی کلاہ تو کا کتا بیتا ہزار مرتبہ زہر واری نگ بیتا زہر آثر نکتا یا ہمیں بسم اللہ الرحمن الرحیم اگر کتی بوانی تو دریا ہے سر برو دریا بھی آئی رکش کدن تھی بڈی تھی نا ہمیں پہ مائی واز ہے جوش تو کا یہ بیچارے کی ہما جنگلی نشتگا اشیا گو شرے منا سوجی دا مولی صاحبہ مو و نشتگو منوڑایا اور منوڑایا ما کارا کایا کراچیا نی ہر روز مائی دا لانچا سوار بیا روا لانچا سوار بیا کایا ای چارا نا ای سرا بدیا چارا نا آ سرا بدیا ہشتا نا ورو باقی منی بچی چی منی وہ روز ہستے روپیہ ای سوا تو منی ہمیں بارہ روا درو شرنے ترکیبی منا مولی صاحب سوچ داتا نہیں انشاءاللہ من لانچا سوار ربیا من بسم اللہ وانا دریا ہے سر اس یہ یقین مضبوط ہے چنانچہ ایک کیا ماری راہ نہ شو بلکہ ہما کنارے دریا ہے گا شو اور گشتے بسم اللہ الرحمن الرحیم ملان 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 سیدھا شو منور اور پدا اولا چی واپس کے وقتے کے کہتے پدا ملان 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 کہتے کارا دوی روچا اور جنین آرہ پورا سجے روزہ کاری دستادا جنین حیرانی مشی کہ تو ہمبر منہ کمو پیسہ داتا ہمبر تو بعض اشتانہ گیش دے گئے منہ آرہ مشی من گیش تر چون بدین اشتانہ پیسر لانچا برتگا نہیں من لانچا سوار نہ اس تو بالکنے کائے چھو اسی نام بال نکنا یک مولوی صاحب یا قربانا شرری نسخی من دست داتا اسی بسم اللہ ابوان بیا بسم اللہ ابوان برو مامشہ وانا کائیں وانا روان منی پاد بھی ترنبا اسی ہو یہ چھے مزنی دردانی کی واجہی دوشی تو چشکا نہیں ہمیں اشتانا یا بیا ایر کنی وری نا اسی ایر کنی چیز پیسہ مچ کنی ای واجہ ہارا دعوت کنی لوگا لوٹائیں نہیں کہ اسی مزنی یک شرری نیکی پمہ کتا ایو گو شرری ای ہشتی آنا نی ایرا ایرا دہی کلدار کے مجھ بھی اشی نی برو باندھا مولی صاحب را دعوت بے دے بگو مرچی سبارے گا تو میں گورا بیا شر ای شو بیچارک صحبہ مولی صاحب را سلام داتی اشی واجہ مرچی سبارے گا میں گورا بیا
مرچی سبارے گا میں گور گشی شو مچی کہ تکلیف کنے اسی نہ واجا چی تکلیف ہی مرچی مائی گویا کہ تئی غلام ترا دعوت دے گئے تو بیا فشار رہے چیچو بجا رہے اسی دسی دواز دا بجا رہے فشار رہے برے دواز دا لگ گئی مر شتا ہمرا بھی تا ہمرا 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 گب جنان گب جنان گب جنان گب جنان ہم تیاب کنارا آت تیاب کنارا آت کی ملہ چارے کی وہ دریائی نہیں دا نہ لانچی اوشتا تا نہ بوجی کی اوشتا تا اوشتی انہیں انگا کجا رہو گی گوشی بس آ نہیں ہم چا لائٹ ہاؤس میں کنے منوڑے گوشی آو چی بس انہوں گمو دیں گوشی لو گمو دیں بلے چھوڑ رہے ہیں ادا نہ تو بوجی کی اوشتا تا نہ لانچی اوشتا تا چھوڑے گوشی واجا بسم اللہ وانی رہی نا یہ بسم اللہ وانی رہی جتے کہا رولیں مرچی شا گندا لانت کا منی مرچی مزنی امتحانی گر گئی جو وجہ تو آروچی نہ گشت کا گوشی ہاں میں گوشے گا وہ گشتا بولا ماں مدام وجہ ہنچو روان کایا بچا بچا تی دیما بسم اللہ الرحمن الرحیم لگ گئے روا گا وہ گپڑیا دہ قدم اشو دریا ہے سر پدا واپس اتنی ملا ہے ٹیلک درد کے اونچی ہو کوئی ہوئے بلائے ہوا جو برے وجہ گتی دشتا چلی نہیں تھی کہ برے اونچی نام ابا مان نہیں آیا ارے برے بسم اللہ یہ تنگ وتی دات کے سبق ہے بہن برے نا خوشی نا تو خوشی بچا من تھی من خوشی تو برابر رہو ہے بلے ماں پا دیر کا نا من جالا رہو ماں گڈا پرچے کے دراصل حقیقت شے آ یقین ہے کہ آ جاہل دل تو کا حقیقت خدا ہے عظمت ہے دنی کا ملا ہے دل تو کا نیشتا آئیے اگر دیکھ رہا نا مو سوچ دے بلے ماں وقت کیا سا مسانہ مچین چو آپ تو کا ہے اونچی پمشکا گوشنتے ہیں ارے کال راب گزار مرد حال شوق کال راب گزار مرد حال شوق پیش مرد کامل پامال شوق ہاں ایک زبانی گویا کہ علوم کے استا صرف کافی نیا کتابی علوم صرف کافی نیا تا وقت تقیت اہل اللہ صحبت مردم نندی ای چیز مردمارا نصیب نبی جملہ اورا کو کتب در نار کن جملہ اورا کو کتب در نار کن سینہ را از نور حق گلزار کن تو بہرحال عزیزان محترم تو یقین وقتی کی دیدی تو انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ وتی بندہارا جہلہ دور نہ دا لیکن یقین ہے تو کا سستی کے کہ کمی کے کہ بولے شکست ہوا مردوں تو آ مسلمان ہے گو کہ آتا اگر موتی دستارا مان بھی کہنا تو انشاءاللہ منی وہ دست نہ سوچی بلے گوڑا اگر آئیے وہ تھی دست مان نہ کو تو پتا بھی میں فیصلہ ہوا نہ بھی گشتی ہے نصارا گشی ہاں گشی ہے عیسائی گشی ہاں گشی بیا منتے ہی دستا اور وہ تھی دستے گوما پرنچا دارا من تو اور وہ تھی دستا آستوں کا ماں کرنے یہ خیال ہے کہ میں اسی دستہ رہا ہور وطی دستے کو ماں بڑا دارا نے دلے خوب تلو شی ہو دا آئی یعنی کی دا نام بکان تو آو خوارے اسی ہو شر رہے دل آئیو ٹو پڑا پہن چنانچہ یہ مسلمانہ گیتا یہ پنجگارہ وطی دستے کو ماں داست ماں کو تے آسے دا تمام مجمع نی حیرانے کہ نہ اسی دست کم کی لرزی نہ آئی دست لرزی نہ اسی پٹ سوچ گایا نہ آئی پٹ سوچ گایا نہ اسی دست سوچ گئی نہ آئی سوچ گئی دوینان دست علامت پنچ منٹ دہ منٹ داشتے پانچ منٹ داشتے رندا کشتے دستانہ دستانہ یکی گا نقصان نہیں دوینا نہیں شر نی فیصلہ نبی نی چی فیصلہ بھی کیا کٹتا نصارا جدا گر رہ گئے یہ بیچارہ حیرانی ہوتی گا کہ یہ چتو نیشا مناجات کو کیا اے پروردگار ذل جلال منی دست و نسخ ببرکتا دین اسلام گا ببرکتا محمد عربی گا لیکن اسی دست پرچی نہ سٹ عقل منی حیران تو الہام بھی آئیے دل تو کا الہام بھی القا بھی کہ اے منی بندہ تئی دست و نسخ ببرکت اسلام گا ببرکت دین محمد گا لیکن آئیے دست نسخ ببرکت تئی دستے گا چونکہ آئیے دست میں تئی دستے تو کا آیا لہٰذا سوچ گا چیا بچتا اگر یوں کا آئیے ہوتی دست آ سے تو کا ماں بکتے نے تین گڑا بچارتے نے تماشا ہاں
جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما خالی تعلق قائم کرنے کی وجہ چی اللہ تبارک و تعالیٰ ایک در انعام اور اکرام کنتے کہ آئیے دست تو کا ان چو قوتے کہ آئیے دست برکت آچی دیکھی یہ کافر یہ دست بھی سوچگا چی بچی تھی گوڑا کسی یہ دست کے خود محمد دست سرعیر بھی بیتے ہیں گوڑا اندازہ دیکھا کہ آئیے چی مقام ہے آ کجا رو رس آئیے مقام چی چنانچہ حدیث کتابانی تو کا مشہور واقعہ ہے کہ حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ یک برے مہمان آئی گرات کیے تھا دسترخان پچ کو تو گشتے کے ایک دسترخان کے ہستے میلیں حضرت انس ابن مالک حکم دا کہ ایک دسترخان اب رساف کرنے بھی آئے میلیں تو مہمان حیران بیتا کہ دیتے ای دسترخان بجائے شودگا ای دسترخانہ ہما تنورا کے نانش پکا ہما تندور تو کا دورشتہ دسترخان ما تندور تو کا دورشتہ یہ حیران بیتا کہ وہ دسترخان گودے آس تو کا دور دا تکے سوچی ساتھی رنگ پدا ہما دستش ماں کو دسترخانش کش مانا رہا چھے کشتش دا گندی دسترخان گوشے زانا ہنی دوبیا چھے صاف کتار اس فیر اس فیر چل مل یک کی نام و نشان نہیں حیران بیتا نان مان ایر بھی حیران بیتا شنگو آجا ماں نان نورے ماں نان نورے مارا یہ مطلبہ سمجھائیں کہ آن سے تو کا یہ دسترخان پرچی نہ سو تو حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ بچکندگا لگ گئے اور فرمائیں تھے کہ اصلہ حبر اشی کی یہ تو ادے آسی لیکن اگر جہنم آن سے تو کا اشیر دور بے دے ہم نہ سوچی پرچی بھئی واسطہ کی اما دسترخانے کے حضور و وقتی کے یک دو دپار کے وقتی نان وارتا دست مبارک کے ششت گنتی گڑا دستی گو ہمیں دسترخانہ پاک کو تگا صفا کو تگا حضور دست مبارک ای دسترخانہ را لگی تگن نی ای دسترخانہ را آتش دوزخ کی ہستے سوت کے نگنتے چی جائے کہ دنیا آسیشی رب سوچی تو بیچارے چونے مارا اللہ تبارک و تعالی مقدس رسول نصیب کو چونے رسول اللہ ہمارا نصیب کو کاش کے ماوتی رسول خضرہ رب زانے بانے درو شریف آرہا سیدنا مولانا محمد وعلا آل سیدنا مولانا محمد مبارک وسلم از فروغ توست روشن دین و دنیا ہر دو جا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین بھی روشنی دنیا بھی روشنی آخرت بھی روشنی دنیا بھی روشنی روشنی ضرورت ایگے از فروغ توست روشن دین و دنیا ہر دو جا بر تو بادا از خدا سلوات یا بدر دو جا بر تو بادا از خدا سلوات یا بدر دو جا مادر گیتی نزادہ چون تو فرزند دیگر دنیا ہے تو کا بعض انسان پیدا بیتا لیکن اے زمین سرا چوشیں تئی پہنے فرزند کدی پیدا نبی مادر گیتی نزادہ چون تو فرزند دیگر دیدہ عالم ندیدہ ہم چو تو حسن اللقا اور دنیا چما ہجبر تئی پہنے حسینی چہرہ کدی ندیدہ ہاں چوشی حسنے کے پروردگارہ ترارہ داتا دنیا ہے تو کا اللہ تبارک و تعالی یکیا رہا حسن نہ داتا چنانچہ مختصر ہمیں بھی سمجھے کہ جامع الکمالات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جامع الکمالات تمام نبیانی کمالات پروردگارہ محمد تو کا جمع کرتا تمام کمالات حضور تو کا پروردگار ذوالجلالہ جمع کو تگن اور مجھ کو تگن بہرحال اگر ما و شما ای ابرا بچاریں کہ حضرت عیسیٰ علیہ السلام تو کا کمال بیتا مردگ زندگ کنگے مردگانی زندگ کنگے حضرت عیسیٰ علیہ السلام تو کا کمال موجود بیتا اور یقیناً یہ ایک مزنے کمال ہے کہ مردگ زندگ کنگ مزنے کمال ہے ہر مردگیا کے حضرت عیسیٰ علیہ السلام کے رسطہ اور گشتگی قم بی اذن اللہ زندگ
لیکن منکران چیگو اے حضرت عیسیٰ تو ہما مردگان زندگ کنے کہ بس کلا کی بیتا مرتگا نیم کلا بیتا مرتگا تو ایشان زندگ کنے اے بلکہ نہ مرتگا تو سگا بلکہ تو پادکائے زندگش کنے ما ہما وادی زانے کے تو کوہنی مردگی آرا کے یا کوہنی قبرستانی تو کا کل لیں ہما یار اگر تو زندگ بکنے گڑا بھائیں حضرت عیسیٰ علیہ السلام کو بھلے بگوش کجا مردگار زندگ بکنا اشتا کوہنی قبرستانا حضرت نوح علیہ السلام چک کے قبر سر اشتاد کے سام ابن نوح قبریں اسی تو اشیارہ زندگ بکم اچاریں بارے تو حضرت عیسیٰ علیہ السلام قبر سرینا اشتاد گشتی یا سام ابن نوح قم بِإذن اللہ اے فرزند نو سام اللہ ازنا چی قبرا چی درا زندگ بے قبر سرگا لگ گئے ترک کے اور قبر تو کا چی یک پیت میدیں پیریں انسان یا سرچس کو حضرت عیسیٰ علیہ السلام گوشت کے اے سام چی جیو آجا شنے زمانہ گا مردمانی میز اسپیت نہ بیتے گا سیاہ بیتے گا اگر ہزار سال عمر بیتا شمع زمانے کے مردمانی اور مرتگا میں میز سیاہ بیتا مرتگا یہ میدانی اسپیتی زمانے کے ابراہیم علیہ السلام آج شروع بیتا صحیح میز بلے وہ اسپیتا یہ کیوں نہیں کس سے تو حضرت سام جواب دے گا لگے کہ اے روح اللہ اے حبر تی صحیح ہے کہ میں زمانے گئے تو کا مید درستانی سے آبیت گا توری پیری نے بی بی توری ورنائی نے بی بی توری پنچ سالے بی بی توری ہزار سالے اور من بھی مرتگو منی مید بھی سے آبیت گا شکر ہنی اس پہ تھا مجھے حبر واجہ دراصل ہے اسے کہ ای ودی کے تو منہ آواز دا کہ یا سام ابن نون ان قم بے اذن اللہ آواز کے منی گوشا کب کے پادا دراچا قبراچے تو منارا وہ مسئلہ معلوم ہے کہ مردم کی یک بری میری پر قیامت آتی پیسر و زندگ نبی تو وقتی آواز منی گوشا کر تو من سمجھت کی نہیں قیامت ہے من سمجھت کی نہیں قیامت